السلام علیکم، کیا حال دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ نوں جناب بہت ہی زبردست نال سپورٹ کر رہے ہو۔ الحمدللہ سب دوست خیر و خیریت نال ہوسن۔ جناب تساں ویہدے پئے ہوسو جناب نت دا ولاگ ہوندے، میرے نال بہت ہی زبردست تے بہت ہی اچھا جناب ولاگ بݨاوݨ والا ہاں۔ جنہاں جناب اڄ تاں میرا ایک نمبر تے پہلے نمبر موبائل بہت ہی خراب ہو چکا ہے، کلہوکا یار میرا موبائل دی سیٹنگ نہیں ٹھیک ہو رہی، تے اللہ خیر کریسی تے انشاءاللہ سیٹنگ ٹھیک ہوویسی۔ جناب میں تہاݙے نال دو ڳل جناب دو چیزوں کا ذکر کرنا ہے، اس توں بعد تہانوں وکھاوݨی او چیزاں۔ انشاءاللہ تسی دیکھ تے بڑے خوش ہوسو۔ تے انشاءاللہ بھائی جان جیڑھے نہیں سپورٹ کر رہے ملک مشتاق حسین چینل نوں، برائے مہربانی کریں تے اچھی اچھی سپورٹ کریں، کیونکہ یار میرا موبائل دی بہت خرابی آئی، کل تو ویڈیو نہیں، ویڈیو بݨی بلکہ چس نہیں آئی ویڈیو بݨاوݨ دی۔ تے جناب میں انشاءاللہ مشینی دی ڳل کریساں، اس توں بعد انساناں دی ڳل کریساں، جیڑھی مشینی دے کے فرق ہے تے انساناں دے وچ کے فرق ہے۔ سب توں پہلے میں ایک یار تجربے دار واسطے ایک چیز گݙی ہے، انشاءاللہ انہاں ساں وکھساں جناب، بہت ہی خوبصورت ہے، اودے ہتھ اتے بجائی کیتی ہے۔ انشاءاللہ اودے بجائی دے ناں ہی تہانوں ڈسکس کریسوں۔ انشاءاللہ مشین والی وی چیزاں وکھیساں جیڑھی مشین تے گݙی ہن، کہ یعنی کہ ڈرل تے، ڈرل تے جناب اساں گݙے جناب بہت ہی اچھا تے بہت ہی زبردست نال کیا آہدن سنبا اور جو، جو توں بعد انشاءاللہ کݨک گݙی ہے۔ کݨک توں بعد ہݨ وسائیں چھولیں تے اس ٹائم کھلوتے ہیں حاضرین۔ کل ہی تہانوں ویڈیو بݨا کے ویکھی آئی تے اڄ خالی جگہ تے کھلوتے ہیں، کیونکہ اتھے چݨے آوݨے ہن، چݨیاں دی خالی جگہ رکھی سے، اس توں ارد گرد گول پیڑا رکھ کے خالی جگہ چار پنج ہلاں چھوڑ ݙتا ہے۔ سب توں پہلے کیمرہ مین ݙکھیسی بھئی خالی جگہ ہے یا کوئی نہیں۔ چیک کریں، یہ گول ہے پھیتا، خالی جگہ نہ ہووے تو ٹھیک ہے انشاءاللہ۔ جی بھائی جان، موسم جیڑھے نا ساݙے کول بہت ہی اچھا ہے۔ چند دناں توں پچھلے دے وچ جناب بارش آئی ہے، بڑی خوشحالی آئی۔ انشاءاللہ ہݨ وی اللہ سائیں خوشحالی پیدا کریسی تے انشاءاللہ کجھ کباڑے ٻہوں ہوئے کھڑوتے چݨیاں دے وچ، او وی صفائی کرنی ہے، کیونکہ چݨیاں دی صفائی نہ ہووے تے چھولے دی صورتحال نہیں وا سڳدی، پیداوار نہیں وا سڳدی، کیونکہ انہاں جڑیاں بوٹیاں جکڑ لیندے نے اس طریقے نال۔ انشاءاللہ او ݙکھساں۔ اس توں بعد فی الحال تاں حال تائیں کوئی تقریباً ہک ماہ، تو اس توں بعد وی جا کے پتہ لڳنا انشاءاللہ۔ دھنداں تاں کوئی پئیاں، دھنداں پوون ہا تاں بڑے خوشحالی ہوون ہا، کیونکہ سارے واسطے فائدہ مند ہن، کیونکہ پاݨی کوہیڑ وغیرہ دے وچ بڑا زبردست پاݨی ہوندا ہے۔ ساݙے چھولیاں لڳیا، اللہ خیر کریسی۔ ہݨ چلدے ہیں جناب، آؤ موسم دے کی بھائی، موسم تو اسمان تے دکھا میرے کول، سورج آفتاب بالکل ہوݨ والا ہے، عنقریب ہی دیکھ سکتے ہیں سورج میرے کول بھائی جان لہہ چکا ہے، تھوڑے جے منٹ رہ ڳئے ہیں تے انشاءاللہ جیڑھی ساݙے کول اپݨے انشاءاللہ ٹٻیاں دے وچ ہی ہاں، کوئی نیڑے والے یار فی الحال چکر نہیں لڳ رہیا۔ اللہ کریسی چکر لڳسی تے انشاءاللہ تہانوں بڑی زبردست تے بڑی اچھی اچھی چیزاں وکھیسوں۔ تے جناب اچھا ولاگ ہوندا جناب ملک مشتاق حسین دا، تسی یار سپورٹ نہیں کر رہے۔ ہݨ وسائیں کش کش ہوئی پئی چلی آئی ہے۔ جناب بڑا اچھا جیہا ولاگ ہوندا جناب ملک مشتاق دا، تسی یار سپورٹ نہیں کر رہے، برائے مہربانی کرو۔ تے انشاءاللہ ہر ولاگ دے وچ یہ ریکویسٹ ہے کہ یار پہلے سب توں پہلے ہوندی ہے بھائی ہر یوٹیوبراں دی ہوندی ہے، کیونکہ ولاگ دا بݨاوݨ توں پہلے بھائی جناب سپورٹ کرو۔ انشاءاللہ زبردست سپورٹ ہو رہی ہے، اللہ تہانوں سلامت رکھے، خوش رہو، وسدے رہو، آباد رہو۔ بالکل آ چکے ہیں اس ٹائم اپݨے دے وچ جیڑھی تہانوں آکھے کہ گوارا جناب ہل تے ہتھاں تے بیج کے ہل نال چھکیا سی، ہل نال بالکل انساناں دے ہل بݨے ہوئے ہن، باقاعدہ چھکیا ڳئے تے بہت ہی اچھا تے بہت ہی خوبصورت ہے۔ تے الحمدللہ اسی طریقے نال محنت کرتے رہیں گے، اللہ ضرور صلہ ایک دن ضرور تک اپݨی کامیابی تائیں ضرور پہنچیں گے۔ تے انشاءاللہ ملک مشتاق حسین ولاگ the channel دی سپورٹ کیتی کرو۔ ہسدے رہو، وسدے رہو، آباد رہو، خوش رہو جناب۔ Thank you very much. اللہ خوش رکھے سب مسلمان بہن بھائی، سلامت رہو۔